الحمدللہ یہ خوشی دا موقع ہے اللہ پاک اور اللہ دا پیارا حبیب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہر مسلمان کو ایسی خوشیاں نصیب فرما اور سارے بھائی عصمت اللہ اللہ تبارک و تعالی اس کو رنگ لاوے اس کو نفع مند فرماوے ایک غریباں دی شادی ہے غریباں دی شادی دی محفل ہے اللہ پاک اس محفل میں برکت رکھے تو میں مناسب سمجھے جو اساں اتھاں ادھا گھنٹہ تقریباً تھی گے اے بیٹھے ہیں اساں جو تھارے ڈھول مول تے کوتیاں تے اے سن دے رہے ہیں تو سادہ بھی میں کہ میں فقیر ہاں میں نہ بھی پانچ منٹ میں بھی گنا چاہ اپنی حاضری لوا رات ہی میں سنا تساں پیڑ چیڑ لے رہے ہو اللہ تعالیٰ تو برکت رکھے خوشیاں دے موقع دے اے کام ہوندے رہنے اور سارے حضرت دادے جی فقیر احمد نور صاحب سارے آخو رحمت اللہ علیہ وہ انہاں کماں دے اندر شریف تھینے ہونے ہیں پرانے بزرگ پرانے اولیاء اللہ پاک اساکو انہاں اولیاواں دے طریقے دوتے نقش قدم دوتے چلن دی توفیق عطا فرمائے اور اللہ پاک اساکو محبت عطا فرمائے قرآن شریف دی یہ آیت میں پڑھی ہے اللہ پاک فرمائے کہ کل بفضل اللہ و برحمتہ فبذلک فلیفرحوا اللہ پاک فرمائے کہ اے میرا محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تساں فرما دیو لوگوں کو کہ بفضل اللہ اللہ دا فضل اور و برحمتہ قرآن پاک دے اندر اللہ پاک فرمائے اللہ دا فضل اور میں رب دی رحمت فبذلک فلیفرحوا کہ لوگوں کو آکھ دیو اللہ دا فضل کہ اللہ دی رحمت اے تھوڑو آ پہنچیے اس رحمت دوتے اس اللہ دے فضل دوتے تسا خوشیاں مناؤ سارے آکھو سبحان اللہ وہ اللہ دی رحمت کیری شے ہے اللہ دا فضل کیشے ہے اللہ دے پیارے محبوب علیہ السلام دی ذات بابرکات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اللہ دا فضل اللہ دی رحمت حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ہے تو مقصد کہ ہے میرے عرض کرن دا مقصد اے ہے اے خوشیاں اے شادیاں اے مبارکاں اے نفع اے رنگ اے سارے ملے کتوں اللہ دے پیارے محبوب علیہ السلام کا ملے سارے آپ کو سبحان اللہ میں اونچی آواز نال آپ کو سبحان اللہ اللہ دے پیارے محبوب علیہ السلام کا ملن اے سارے رنگ سارے نفع ساریاں خوشیاں ساریاں مبارکاں تے تو اسا کو سمجھنا چاہیے ہے کہ ہر خوشی ہر مبارک ہر نفع ہر رنگ ہر شے اگر ملیے اللہ دے پیارے محبوب علیہ السلام دے صدقے اور وسیلے نال ملی سارے آپ کو سبحان اللہ سبحان اللہ حدیث پاک دے اندر اللہ دے پیارے محبوب علیہ السلام فرمانن کہ واللہ یوتی انما انا قاسم حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے کہ اللہ پاک دیوان آلے حضور پاک کے فرمائے سارے آپ کو اللہ پاک دیوان آلے اللہ پاک عطا کرنا لے اللہ پاک اساکو دیوان آلے عطا کرنا لے تو حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائے کہ میں محمد مصطفیٰ اللہ پاک جیشے دیتیے عطا کیتیے میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم وڈاوان آلا تقسیم کرنا کیشے ایمان اساکو اللہ پاک دیتے حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تقسیم کیتا ہے کہ اللہ دے ولی کو کتنا ایمان دے وڑا ہے اللہ دے پیارے اللہ دے پیارے غوث کو کتنا ایمان دے وڑا ہے عام بندے کو کتنا ایمان دے وڑا ہے عالم کو کتنا ایمان دے وڑا ہے عامل کو کتنا ایمان دے وڑا ہے کہ کو کتنی خوشی دے وڑی ہے کہ کو کتنی مبارک دے وڑی ہے کہ کو کتنا رنگ دے وڑا ہے کہ کو کتنا نفع دے وڑا ہے دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی خوشیاں ہن یا جو چیز ہے تانا ہے پانی ہے ساری غذا ہے خوراک ہے اللہ پاک دیوان آلے اللہ دے پیارے محبوب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم وڈا وانا لے اے اسادہ ہوئے ایمان اے اسادہ ہوئے عقیدہ تو
میں اس واسطے عرض کیتا ہے تاکہ یہ محفل یہ شادی بابرکت تھی ونجے مبارک تھی ونجے اللہ دے تے اللہ دے پیارے محبوب علیہ السلام دا ذکر تھی ونجے تو ذکر یہ ہے کہ اللہ پاک عطا کرنا لے اللہ دے پیارے محبوب پاک صلی اللہ علیہ وسلم تقسیم کرنا لے اور حضرت غوث العظم غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ یاری شریف علی سرکار یعنی اسا ہر پرانے بزرگ چند یاری منے نیان تو او فرمانن فیکونو علی عقیدت سلف صالح کہ پرانے لوگوں دا عقیدہ پرانے لوگوں دا طریقہ اسے دوتے چلو نوے عقیدہ دوتے نوے طریقہ دوتے نہ ونجو نتا تباہ تھی گئے سو برباد تھی ونج پے سو تو اسا کو چاہیے ہے اپنے بزرگاں دے نقش قدم دوتے چلنا ضروری ہے اسا کو عمل کرنا ضروری ہے دوستو یہ غریباں دی شادی ہے اللہ پاک نفع عطا فرماوے اللہ پاک اسا کو اس شادی کو رنگ لاوے اور اسا کو چاہیے ہے اسا غریب غریباں دا خیال کروں اسا اپنے میراثی غریب ہونے انہاں دا خیال کروں نئے سارے غریب ہونے انہاں دا خیال کروں اپنی جہرہ غمی تے یا خوشی دے حساب نال جہرہ طریقہ کار پرانے بزرگاں دا اولیاواں دا اللہ والا دا وہ آندا پی ہے اسے لین دو تے اسا چلدے رہوں تاکہ اللہ پاک اسا دی یہ قبول تے منظور فرماوے اللہ کریم اسا دے بھائی عصمت اللہ کو صفے مند فرماوے ایک رنگ لاوے اور اللہ پاک انہاں دے والدین دوتے چاچے اللہ داد دوتے برکت فرماوے اور اللہ کریم رحمت عطا فرماوے ہن تو صاحب کا کام کرو اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی سیدنا و مولانا محمد و بارک وسلم صلی علی یا رب صلی وسلم دائم ابدا علی حبیبک خیر الخلق کلہم مولا یا صلی وسلم دائم ابدا یا اللہ اس شادی کو نفع مند فرما اس شادی کو رنگ لا انہاں کو یا اللہ مبارک فرما حضور علیہ الصلوۃ والسلام دے وسیلے اور صدقے نال غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ دے وسیلہ نال نیکاں بزرگاں اولیاواں دے طفیل وسیلہ نال ساری دعا کو قبول منظور فرما جتنے دوست احباب اے بیٹھے ہتھ ہڈی بیٹھے سارا دے جائز حاجات پورے فرما سارا کو دنیا آخرت کی کامیابی عطا فرما بالخصوص اس شادی تے برکت فرما اس شادی کو رنگ لا اس شادی کو نفع مند فرما اے جرا میں اللہ تے اللہ دے پیارے حبیب علیہ السلام دا غوث پاک دا اولیاواں دا ذکر کیتا ہے یا اللہ اس کو قبول منظور فرما سارے واسطے اے الفاظ باعث نجات بنا باعث برکت بنا باعث سعادت بنا باعث فخر بنا صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و صحابہ اجمعین درہم